السلام عليڪم حق موجود جيئن ته هي ويڊيو مان مجبور ٿي ٺاهيان پيو سائين مشتاق سرڪي جي ڪري هي پيغام مان سائين مشتاق سرڪي کي ڏيان ٿو تان لائيو اچو ٿا لائيو تي چئو ٿا ته مان مجبورن جو ساٿي آهيان جيڪي ڏکن ۾ آهن انهن جو مان ساٿي آهيان سائين مشتاق کي الائي ڪيترا مان لائيو ۾ چيٽ ميسيج ڪري چڪو آهيان ته مان ڪنهن ڏکي گهڙي ۾ هلان پيو مان مجبور آهيان مهرباني ڪري منهنجي مدد ڪئي وڃي ۽ مون سان رابطو ڪيو اڃا تائين مون سان ڪو رابطو نه ٿيو آهي مهرباني ڪري سائين مشتاق صاحب کي چوندس مان مجبور آهيان مون سان مدد ڪيو مون سان هيلپ ڪيو مون کي توهان جي ضرورت آ توهان غريبن جا ساٿي ٿا سڏايو پاڻ کي مان غريب آن مسڪين آن هڪڙو مهرباني ڪري مون سان رابطو ضرور ڪندا مهرباني.